يقولوا الزمان والرجال ما فيهم الامان. السلام عليكم، مرحبا بكم حبوباتي، نتمنى كامل تكونوا بخير وعلى خير في هاد la vidéo ان شاء الله. نبداو اولا بالصلاة والسلام على رسول الله. رايحة نشارك معكم في الفيديو هذا البنات فيديو بزاف شباب، ما كان ni وصفه ni مشتريات ni والو. اليوم رايحة نخرجكم معايا تحوسوا، يعني اللي ما راهيش تخرج تحوس معايا اليوم وين رحت، واش شريت، واش يعني شريت من مواد تنظيف، مواد الغذائية، حوايج الكاطو. كاين كل خير يا البنات، والله كل خير. راني في supérette في قسنطينه في الياس مول. المهم البنات كاين كل خير الله يبارك، يعني ابكيو غير على دراهمكم، اما الشيء الاخر والله كاين. شوفوا البنات لهنا هادو les moules، يعني هذا وين كاين نحط les moules تاع الكاطو كلشي عجبوني بزاف بزاف. هذا يدير 55,000 كيما راكم تشوفوا. وكاين تاني les moules اللي كيما كانوا عندي انا، عندي المدور، هذا ال moule العجيب كان يخرج واحد الوقت مدور، زادوا جابوا هذا ال carré، ما نعرف اذا كان يعني شفتوه من قبل ولا انا اول مرة نشوفه. هذا يدير 75,000 جاي carré هايل، يصلح حتى البسبوسه، يعني نديرو فيه بسبوسه، ويعني الفراغ هذاك نديرو فيها la crème pâtissière تجي تهبل. عنده بزاف بزاف يعني les modèles و les moules جدد تخرجوا. البنات واش راح نقول لكم، نحوسوا شوية ونحكيو شوية، كيما يقول نحكيو شوية في الموضوع اللي راهو داير ضجه في المواقع، اللي هو طلاق هشام كوك. يعني انا ما عنده ما دخلني، بصح نشوف باللي الحكاية دات اكثر من حجمها، يعني يا بيستر ويلطف. المهم البنات، علاش انا بديت لكم الفيديو بهذاك المثل تاع يقول لك الزمان والرجال ما فيهم لامان، وهذيك هي الصح البنات. يعني حنا شوفوا الحكاية ما نعرفوهاش، بصح على حساب الناس واش راهي تهضر، ما هو خرج صرح بالطلاق تاعو والدنيا تقلبت، الناس ما خلاو ما بقاو، اللي يسب اللي يعلق اللي، المهم ما خلاوش. يعني هذاك التصريح تاعو دار ضجه كبيرة كبيرة. ونساو العباد باللي البيوت راهي اسرار، كل واحد وكل بيت عنده اسراره، ما كانش اللي ما عندوش المشاكل البنات، ما كانش دار ما فيهاش المشاكل، كل دار ما يعلم بها غير ربي سبحانه. المهم البنات نقول لكم يعني ما كانش اللي ما يغلطش في الدنيا هذه، المراة تغلط، الراجل يغلط، الفايدة والحاصل الانسان يحافظ على عرضه ويحافظ على شرف تاعو. هذا ما كان الدنيا هذه يوالو، يعني شحال من واحد لعبت بيه، وشحال من واحد كان الفوق ولا لتحت، وشحال من واحد اللي كان لتحت ولا الفوق. هذه هي الدنيا، الدنيا دواره، يسعدو اللي يديرها زينة في حياته. انا نقول برك يعني الناس اللي خرجت تصرح، يعني كاين اطراف يعني خارج الموضوع خرجوا وصرحوا باقوال يعني صعيبة بزاف وواعره وما يتقبلهاش العقل، و même كان صرات يعني كل واحد normalement يحكم سرو ليه. اتقوا الله في قذف المحصنات، حرام عليكم تبقى هضره ما يعلم بيناتهم بينه وبين زوجته غير ربي سبحانه اللي على باله. وكما يقول لك الظلم ظلمات يوم القيامة، يعني الا كان هو اللي ظالم رايح يخلص، ولا كان هي اللي ظالمه رايحة تخلص. انا نقول لكم اللي تغيض وتغيض، اللي يغيض يعني بزاف بزاف هو الطرف الثالث اللي هو ولدهم. هذا ما كان، انا يغيضوني غير الاولاد مساكن، هما اللي يخلصوا واش يديروه الكبار، يعني هما الضحية في الحكاية صراحة. اما الانسان الكبير راه يقدر يتجاوز اي يعني وضع ولا اي مشكل يواجهه، راح يقدر يتجاوزه سواء بسهولة ولا بصعوبة، المهم يتجاوزه. واش راح نقول لكم، ربي يحنن القلوب وربي يبعد علينا البلا ان شاء الله. شفتوا البنات الفيديو اللي قبل هذا راني حاطه فيه المشتريات، كاين واحد اللي درت فيه مشتريات رمضان، وكاين واحد اللي درت فيه تاع المواد الغذائية اللي هذا الشهر يعني. المهم البنات اللي حبيتوا تشوفوا الفيديو ادخلوا الفيديو اللي قبل هذا. نشكر البنات اللي دخلوا لي مشتركات جدد، نقول لكم مرحبا بكم، نورتوني في القناة. واللي اول مرة تدخل قناتي نقول لك ديري اشتراك وفعلي زر الجرس باش يلحقكم كل جديد للقناة. المهم راني بكم يعني بتعليقاتكم وب les j'aime تاعكم اللي هما اللي يحفزوني باه نزيد ندير فيديوهات اخرين. هذه هي، كملنا الفيديو تاع نهار اليوم، راح نخليكم تتفرجوا تحوسوا شوية معايا في ال supérette. وهذا ما كان، ما تنساونيش ب les j'aime وب les commentaires تاعكم. نخليكم على خير، تهلاو في روحكم البنات، مع السلامة.